Donc, بسم الله الرحمن الرحيم دونك اخر مره وصلنا في ليتاب هذه وين عملنا البارتي سوبرفيزيون تو دونك باش نتلاو في البارتي الارم كيفاش نعملو الارم انالوجيك و الارم تريا دونك نمشيو فور سيت ريزون نمشيو للفيو دالارم دونك نمشيو للفيو دالارم نمشيو الارم دونك لهنا باش نعملو نمشيو كونترول نختار لهنا بين سي سي على الارم كونترول يعني سي ان تابلو باش نفيشيو لي زالار لي صار لي صارو كل بيان سور لهنا كيلكو بارامتر بيان سور لهنا بالنسبة لهنا كيفاش لو كولور اللي تحبهم دونك بوليس قداش كبر التكست انسي سويت فهمتني سوليني ولا ايكا ايتاليك دونك هنا في بار دوتي اللي شنو تافيش تحب تافيشي معاها دونك هنا يعطيك بلوس كو معناتها اكثر دي بروبريتي اوكي دونك هنا مثلا تحب تسجل لي زالار مين تحب تسجلهم معناتها هنا دونك هنا كلكو بروبريتي اوكي مثلا هنا زيد مثلا باش تافيشي معاه الدات والاور زيد معاه التكست كي كيف لهنا ليو دانسيدونس باغ اكزومبل التكست نحطو هو اول واحد دونك طلعو الفوق فهمتني من بعد دات و الاور و نيميرو بعد باغ اكزومبل دونك هنا هنا تشوف كيفاش تافيشي ديفون نيميرو قبل التكست ولا حد دونك هنا كيفاش التابلو هذايا شنو باش يخرج فيه اوكي دونك هاكا نيميرو اي تكست دات و الاور و ليو دانسيدونس دونك هذايا التابلو كي بيرميت دافيشي لي زالارم لي سيرو دونك هنا كيفاش باش نعملو نسيب ديفينيسيون تاع لي زالارم دونك ديفينيسيون تاع لي زالارم نلقاوها بون ساكلو هذايا دونك نمشيو لهنا ستوك دي فاريابل اوفغيغ دونك لهنا الارم لوغين دونك لهنا نمشيو اون فا ديفينيغ الارم دونك لهنا سو ان بيت اوكي يعني شنو الفاريابل باش نخدم عليها مثلا لهنا كنوصل ال ان هاش باش نحكي تحت على الارم توتوريال كان عندي ان هاش باغ اكزومبل دونك نجي لهنا نشوف التكست قلت التكست مثلا نقول لهنا مثلا ان هاش فتا حتى هنا نحكي على الارم توتوريال كان عندي مثلا الارم اخرى هي ان بي مثلا كيفاش نديكلاري الارم على التوتوريال مثلا بي بي الفا اوكا او اوكا او هنا عندي الارم انالوجيك دونك خصني تسير الديفينيسيون تاع لي زالارم انالوجيك دونك هنا شفت هنا لي زالارم التوتوريال اللي درناها الارم انالوجيك نقول لهم سيرفيونس دو سو معناتها هنا معناتها كي يوصل نيفو مثلا فالور معينة مثلا نقول 900 نجي لهنا سو نشوف لهنا الفاريابل دونك هنا جو في كوموندي على النيفو اوكي دونك نعطيها مثلا الارم نعطيها مثلا ان ليفمون ان لا ال ان خديتها و دو تخوا نعطيها مثلا فالور تخوا هنا كي فوت ليميت سوبيريور سادير فوت فالور دونك هنا باش نكوباري مش على زيرو نحب نكوباري على سوي ماكس نحطو ان ديريكت مش ديريكتومون معناتها على الكونستانت نجي لهنا نقول على سوي ماكس معناتها كي فوت سوي ماكس تخرج الارم فهمتني وكيف كيف نجمو لهنا نعملو على سوي مين كان النيفو نيفو تاع الارم تاع الكاس انفيرور انفيرور على شنوا كان عندي كونستانت حتى ديريكتومون لهنا سينو كان ما عنديش كونستانت عندي فاريابل دونك هنا نقول انديريكت ونجي لهنا ونحط مثلا على سوي مين على سوي مين اوكي دونك نشوفو مثلا نجربو لي زالارم تاعو دونك نمشيو لهنا برانسيبال ديماري سيميلاسيون دونك مثلا نمشيو لالارم نمشي لهنا مثلا نزيدو اكثر من سي ماكس
Donc normalement, l'année il faut deux alarmes. Après, je l'ai alarme à l'aise. Donc normalement, en fait, dans l'année, par exemple, quand je suis au niveau actuel, donc l'année 1 cm, c'est le moment où je les deux alarmes, NH atteint ou alarme numérique, voilà, je l'ai. L'année, je suis à l'aise. Donc l'année, on doit autoriser l'affichage. Donc sur l'ordinateur, même sur l'année, propriété, on doit autoriser l'affichage des alarmes. Donc je vais démarrer. Pour l'alarme login, on doit autoriser le démarrage dans les alarmes. Donc le OK. Sinon, comme tu as mis les dégâts, les alarmes ont surpris. OK. Donc on a un déjà, on a démarrer. Chez alarme normalement dans les deux alarmes, donc on est à l'alarme, donc les alarmes analogiques il faut mettre ça mieux, on est l'alarme numérique bien sûr, donc là on est je taille le niveau, ok, final bien sûr acquitté, donc l'alarme tout le temps. Ok, donc on est bien sûr les alarmes, bien sûr le cool. Donc kiff, on va donner full contrôle. Donc on est pas mal Winawin si c'est online trend et ainsi de suite, mais bon, on va le dire. Si on a le page tag cool. Bien sûr, l'année, on va tout le pour nous. Donc l'année, je trouve que atteint une variable d'archivage. Je m'attends, l'année, une variable, il va définir une variable d'archivage, ou l'archivage avec un haut savoir le coup de l'état. Donc je vais une variable d'archivage, donc ça je dois aller. Donc l'année, il y a une variable, donc une chiou, stock de variable, ouvrir. L'année login. Ok, j'ai l'année, nom, bismi l'archive, niveau réservoir. Ok. J'ai l'année, niveau réservoir. On va définir chez une variable, je te fais un dégât, elle est HTTP niveau. Ok. Donc l'année, quand je tape l'archivage par exemple pour chaque seconde, ok, ou l'année par exemple je tape limite supérieure ou inférieure, ok, donc l'année maintenant l'archivage est que je fais le niveau, j'ai l'année, je suis parti court. L'année clique à droite dialogue de configuration, on joue l'année pour le nom ou l'archive le chimchilo bien sûr ni niveau bien sûr l'année je me tarde l'épaisseur, on parle le fil, désolé je me tarde l'épaisseur seuil, je tarde ma lion, je m'arrête l'année avec le seuil inférieur par rapport à l'année pour le 900 سو انفير مثلا اقل من 100 يشعل مثلا الكورب تولد مثلا حمراء اوكي واكثر مثلا من 900 تولد مثلا اكثر من 900 مثلا تشعل بالصفر باغ اكزومبل اوكي مثلا هنا اوكي مثلا كيما هكا استنى خلينا نشوف كيفاش يجي حاسس ان ما منهاش هو
خصنا ما عملناش الكورب منين باش تبكي فيه. Propriété, dialogue, l'axe des valeurs, donc un M0 maximal. Par outil, maintenant je me dis de mal partie Hajit Zeda. Par exemple, tu vas faire des sélections, tu as les données, tu attends le cours précédent, donc tu as d'autres plusieurs choses, des options. بعد تا مثلا نحب نفيشي معاه الدات configuration axe de temps mais bon on va voir comment tout ce qui est configuration c'est là par exemple. Mais bon, pour les aider, c'est une information à venir. Les qui t'aiment, mais bon, je ne sais pas quoi parce que tu as besoin de me donc je suis au cours. اللي حط لهنا الكور مش قاعده تخش حتى شيء دونك كيما لا لا دونك دو اوتوريزي لا فيشاج دي كور دونك نمشي كده هذا كيما نمشي من ساعيكا اورديناتور بروبريتي ديماراج ولا هنا وديماري تابلو لوكي donc on a un kit qui a tourné et affiché pour les valeurs donc on a par exemple c'est la variation bien sûr c'est le cours pour tout acte de 900 donc à tout le monde a été fait de la suivant un affiché en cette configuration voilà peut-être ça met toi les blasphères. Ok, quel type qui a quand même son volume l'arme. Ok, donc à évaluation, bien sûr. Bien sûr, on a une arme zoom à partir de HTB. Je peux en avoir de radmo. Ok, bien sûr, on a une année. Chauffe. طلع من هبط الزاكس ولا حد تاني اوكي باش ندي بلاسي نعمل زوم لحاجتي لحاجتي فيها تونك بو مانيبيلي لي دوني الكل الكل بيان سيغ نجم هنا جو سكارد لي دوني دونك مثلا من تحب تسجل انتي دونك هذوما لي دوني اللي خديهم دونك من تحب تسجلها مثلا مثلا في ال في البيرو باغ اكزومبل اوكي مثلا هنا تمشي اه موجودين موجودين في البيرو كونترول اه بيان سيغ هما لي دوني لي سجل سجل هما لي دوني اوكي ميرسي بور فوتر اتونسيون